خىتايدىكى بىر قىسىم قۇياش ئېنېرگىيەسى شىركەتلىرىنىڭ ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سالغانلىقى ئوتتۇرىغا چىقتى. يېڭى ئېلان قىلىنغان بىر دوكلاتتا دۇنيادىكى ئەڭ چوڭ قۇياش ئېنېرگىيەسى شىركەتلىرىنىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارنى ئىشلەشكە مەجبۇرلىغانلىقى ئوتتۇرىغا چىقتى. نيۇ يورك ۋاقتى گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، مەسلىھەت بېرىش مۇلازىمىتى بىلەن تەمىنلەيدىغان ئۇپۇق مەسلىھەتچىلىك مەركىزى تەرىپىدىن ئېلان قىلىنغان دوكلاتتا، GCL پولى، شەرقىي ئۈمىد گۇرۇھى، داكو يېڭى ئېنېرگىيە، شىنتى ئېنېرگىيەسى ۋە جىنكو قاتارلىق چوڭ قۇياش ئېنېرگىيەسى شىركەتلىرىنىڭ زاۋۇتلىرىدا ئۇيغۇر ۋە باشقا ئاز سانلىق مىللەتلەرنىڭ ئىشلەشكە مەجبۇر بولغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. خىتاي مەتبۇئاتلىرىدا ئۇيغۇرلارغا قۇياش سىستېمىسى ھەققىدە تەربىيە بېرىلگەنلىكى ۋە بۇ كىشىلەرگە تۇرالغۇ تەمىنلىگەنلىكى توغرىسىدىكى خەۋەرلەرنىڭ بارلىقى كۆرسىتىلگەن دوكلاتتا، تەتقىقاتچىلار ۋە كىشىلىك ھوقۇق مۇتەخەسسىسلىرىنىڭ بۇ ئىجابىي خەۋەرلەرنىڭ ئەمەلىيەتتە ئاز سانلىق مىللەتلەرنىڭ زىيانكەشلىكىنى يوشۇرۇش ئۈچۈن قىلىنغانلىقىنى ئېيتقانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. ئىجتىمائىي ئالاقە تور بېكىتى تىۋىتتېر خىتاينىڭ ئامېرىكىدا تۇرۇشلۇق ئەلچىخانىسىنىڭ ئۇيغۇرلارنىڭ بالىلىق بولۇشىنى چەكلەشنى ماختىغان ئۇچۇرىنى ئۆچۈردى. خىتاي ئەلچىخانىسىنىڭ ئۇچۇرىدا خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلار ئارىسىدا جىنسىي باراۋەرلىك ۋە كۆپىيىش ساغلاملىقىنى ئىلگىرى سۈردى، ئۇيغۇر ئاياللىرىنى ئازاد قىلدى ۋە ئۇلارنى بوۋاق ياساش ماشىنىسى بولۇشتىن قۇتقۇزدى دېگەن مەزمۇنلار بار بولۇپ، تىۋىتتېر بۇ مەزمۇننىڭ ئىنسانىي ئەخلاقتىن چەتنىگەنلىكىنى ئېيتقان. خىتاينىڭ ئامېرىكىدىكى ئەلچىخانىسى بۇ تىۋىتنى پەيشەنبە كۈنى ئەتىگەندە يوللىغان بولۇپ، تىۋىتتېر شىركىتى جۈمە كۈنى ئۇنى ئۆچۈرۈۋەتكەن. تىۋىتتېر بۇ يازما تىۋىتتېرنىڭ قائىدىسىگە خىلاپلىق قىلدى، دەپ ئەسكەرتكەن. خىتاي دۆلەت سەھىيە كومىتېتى دۇنيا سەھىيە تەشكىلاتى مۇتەخەسسىسلىرىنىڭ خىتايغا كېلىپ، ۋۇخەن ۋىرۇسىنىڭ كېلىپ چىقىشىنى تەكشۈرۈشكە رۇخسەت قىلىدىغانلىقىنى ئېلان قىلدى. دۆلەتلىك سەھىيە كومىتېتىنىڭ مۇئاۋىن باشلىقى زېڭ يىشىن باياناتىدا، مۇتەخەسسىسلەرنىڭ كېلىدىغان ئېنىق ۋاقتى ھازىر بېكىتىلىۋاتىدۇ، دېدى. خىتاي ئەمەلدارى يەنە دۇنيا سەھىيە تەشكىلاتى مۇتەخەسسىسلىرىنىڭ تەتقىقاتىنىڭ ۋۇخەن ۋىرۇسىنىڭ كېلىپ چىقىشىنى ئايدىڭلاشتۇرۇشىنى ئۈمىد قىلىدىغانلىقىنى بايان قىلدى. دۇنيا سەھىيە تەشكىلاتى سەيشەنبە كۈنى ۋۇخەن ۋىرۇسىنىڭ كېلىپ چىقىشىنى تەكشۈرۈش ئۈچۈن تەييارلانغان مۇتەخەسسىسلەر گۇرۇپپىسىنىڭ خىتايغا كىرىشىنىڭ چەكلەنگەنلىكىنى ۋە خىتاينىڭ بۇنىڭغا مەسئۇل بولۇشى كېرەكلىكىنى ئېيتتى. دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ رەئىسى گېبرىيېسۇس سەيشەنبە كۈنى خىتاينىڭ دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ ۋىزا رەسمىيىتىنى بېجىرمىگەنلىكىدىن ئۈمىدسىزلەنگەنلىكىنى ئېيتتى. بۇ گۇرۇپپا 1-ئاينىڭ بېشىدا خىتايغا بارماقچى ئىدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى دەسلەپكى باياناتتا زىيارەت ۋاقتى توغرىسىدا ئۇقۇشماسلىق بارلىقىنى ئوتتۇرىغا قويغان ھەمدە ۋاقىت ۋە باشقا ئورۇنلاشتۇرۇشلاردا ئىككى تەرەپنىڭ قويۇق ئالاقە قىلىۋاتقانلىقىنى ئېيتقان ئىدى. ئامېرىكىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى سابىق دائىمىي ۋەكىلى نىككى ھالى ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ تىۋىتتېر ھېسابىنىڭ مەڭگۈلۈك توختىتىلىشى توغرىسىدا مۇنداق دېدى: «كىشىلەرنى جىمىقتۇرۇش دۆلىتىمىزدە ئەمەس، خىتايدا بولىدۇ» دېدى. ھالى تىۋىتتېر ھېسابىدا ئېلان قىلغان ئۇچۇرىدا، «ئامېرىكا پىرېزىدېنتىنى دېمەيلا قويايلى، كىشىلەرنى جىمىقتۇرۇش بىزنىڭ دۆلىتىمىزدە ئەمەس، خىتايدا يۈز بېرىدۇ. بۇنىڭغا ئادەمنىڭ ئىشەنگۈسى كەلمەيدۇ» دېدى. ئىجتىمائىي ئالاقە سۇپىلىرى فېيسبۇك ۋە ئىنستاگرام ترامپنىڭ ھېسابىنى مۇددەتسىز چەكلىگەندىن كېيىن، تىۋىتتېرمۇ مۇشۇنىڭغا ئوخشاش قەدەم تاشلاپ، زوراۋانلىققا كۈشكۈرتتى دېگەن سەۋەب بىلەن ترامپنىڭ ھېساباتىنى مەڭگۈلۈك توختاتتى. ئامېرىكا پارلامېنتى 6-يانۋار ترامپنىڭ قوللىغۇچىلىرىنىڭ ھۇجۇمىغا ئۇچرىغان سىياسىي كىرىزىسقا ئەگىشىپ، ترامپنىڭ ئىستېپا بېرىشى ياكى ۋەزىپىسىدىن ئېلىپ تاشلىنىشى ھەققىدىكى مۇنازىرىلەر ئوتتۇرىغا چىقماقتا. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو ئامېرىكىنىڭ تەيۋەن بىلەن بولغان مۇناسىۋىتىدىكى بارلىق چەكلىمىلەرنى بىكار قىلغانلىقىنى ئېلان قىلدى. پومپېئو دونالد ترامپ ھۆكۈمىتىنىڭ ۋەزىپە مۇددىتى توشۇشقا ساناقلىقلا كۈن قالغاندا، ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتىگە دائىر مۇھىم بايانات ئېلان قىلدى. تەيۋەننىڭ ھەرىكەتچان ۋە ئىتتىپاقداش دۆلەت ئىكەنلىكىنى، ئەمما ئامېرىكا خىتاي مۇناسىۋىتىنى تەڭپۇڭلاشتۇرۇش ئۈچۈن ئۆزلىرى بىر قىسىم چەكلىمىلەرنى ئېلىپ كەلگەنلىكىنى بايان قىلغان پومپېئو، «بۈگۈن بىز ئۆزىمىزگە قويغان بارلىق چەكلىمىلەرنى چىقىرىپ تاشلايمىز» دېدى. پومپېئو يەنە ئامېرىكىنىڭ دۇنيانىڭ نۇرغۇن جايلىرىدىكى غەيرىي رەسمىي ئىتتىپاقداشلار بىلەن بولغان مۇناسىۋىتىنى ساقلايدىغانلىقىنى، تەيۋەننىڭ بۇندىن مۇستەسنا ئەمەسلىكىنى ئېيتتى. پومپېئو ئامېرىكىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى دائىملىق ۋەكىلى كېللى كرافتنىڭ قىسقا ۋاقىت ئىچىدە تەيۋەندە زىيارەتتە بولىدىغانلىقىنى ئېلان قىلغاندىن كېيىن، خىتاي بۇ خىل زىيارەتكە قەتئىي قارشى تۇرىدىغانلىقىنى بىلدۈرگەن ئىدى.